نیایاں درد ءِ دربار ءَ نیایاں۔ ابراہیم بزگ۔ نیایاں درد ءِ دربار ءَ نیایاں، چشیں بے مہریں بازار ءَ نیایاں۔ گمانی پرشتگیں کانچے منی دل، جمیں ٹکر تئی کار ءَ نیایاں۔ من رندپد شے مرید ءُ توکلی ءِ، تب ءَ وتی ءَ کسی جار ءَ نیایاں۔ گماں درملک ءِ سگاں بے وتی ءِ، نگنداں داں وتی وار ءَ نیایاں۔ بدار ملا وتی تائیداں گیشیں، گنوک اشکی پدا سار ءَ نیایاں۔ منا کشتگ تئی لنٹاں پترونکیں، پہ کید ءِ جنگی جیمار ءَ نیایاں۔ من انسان دروشمیں پکر ءِ ہدابند، چو شاہین ءَ پہ انزار ءَ نیایاں۔ ہدائے داتگیں دادانی ندراں، جہان ءِ داتگیں کار ءَ نیایاں۔ چہ کوش ءِ تنکی ءَ پاد ءِ شپادی، تئی دروگیں کول ءُ گپتار ءَ نیایاں۔ پکیریں دل منی چو بادشاہے، پکیریں دل منی چو بادشاہے، تماہ ءِ لوٹ ءَ امبار ءَ نیایاں۔ مہ بیت کہ شکلیں ترانے بلوچی، چشیں ملک ءَ من دمبار ءَ نیایاں۔ نہ سبزیت داں کہ آجوئی ڈگار ءَ، گلیں سرباز ءُ چہبار ءَ نیایاں۔ من ابراہیم وتی کد ءَ گوشاں شعر، گوں عابد قاضی بیدار ءَ نیایاں۔ شتاں من یکبرے بزگ چداں چی، شتاں من یکبرے بزگ چدا چی، پدا پہ گوانک ءُ کوکار ءَ نیایاں۔